وعليكم السلام عليكم ما شاء الله جي سروانا ہے تے السلام عليكم او کیا حال ہے دو گوانڈی اج گئے کی گپ لانے ہو خیر ہے اج پھلیاں نا میرے حال دو ٹرک کھڈے اچھا کتنے ہو گئے نے جی بھلیاں بھلیاں ہو گئے 20 بوریاں 20 بوریاں ویسٹ یا نہیں یا نہیں لا کھانے سے رکھیا پیا جیو ہاں انا لا زرا گپ شپ لائیے تھوڑی دی یا سر یہ بہون ہیں جی تے ماشاءاللہ جم کھیتیاں بہون دے پھلیو ہیں یا جی اے تھوڑے صداقو تے کتنی دے سے صداقو تے ایک بوری ایک بوری تے وات کتنی رہو سن تیری اپنے کتنی رہو سن 18 تے ایک بوری تے کیس نہیں تو وات ہونی ہاں ایک ماں بوری دے سے تے بوری ہے کتنے نہیں ہے بوری کی پتہ کتنی بھی نہیں یا تری نہیں ہے او تیری جم چھے تا جوڑنا جی پھلیاں پہ ہاں ماشاءاللہ سروانا جڑا ہے پھلیاں پہ فری جم چھے دینا ہے 15000 روپے مانو 11000 روپے مانو تے اے جڑا انا 15-16000 روپے مانو اے جی سروانا والے نے فصل تے ای گفٹ پہ جب چھ دینا ای امریکہ والے ہاں ایک ایک بوری یار نالو تو کھڑو جے تو کھا سو جب دینا اسے پینا بٹر بڑا ہوا اچھا تیری خیر ہاں بابا تو تا بھی جب شہد کو بوری دیتی ہے پلیا میں نہ جب شہد پہ ہاں ادھی بوری دیتی ہے ہاں ادھی بوری دیتی او تیری خیر امریکہ والے پوری پوری تے پاکستانی آدی او ہاں بابو کیا حال ہے بابو تے تو تے بھی کوئی جم شہد بوری شوری دیتی ہے کہ نہیں جم شہد چلا گیا چلا گیا جیو خیر بابو